يا هادم اللذات يا عزرائيل حيابك مياه. لا ردت الفايات في تالينها رهبانيين، مثل العمر ميقات للتسعين من بعده وفاة، من بعدها هيهات ما رجع وراء بعد المشيب. قد طابت الأوقات منحنا الله خيرات الحياة، عاد الركب حياة عاد بين أقصر البعد قريب. يسرع في السكرات تمشي في ثواني مسرعات، نفارق الآلات كلا والأقارب والحبيب. وغافر الزلات يرحم ضعفنا بعد الممات، ناخذ من الراحات في الفردوس في موضع رغيب. ضاع العمر ساعات واشهر والسنين الماضيات، لكنه الا يوم واحد في صباح المغرب. هؤلاء طلعتهم بعد ما زلت 90، احسيت بالضعف وطلعت هذه الابيات.